صلوات بابا جی بلند پڑھو جی نعرہ تکبیر بابا جی بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یک زبان ہو کے نعرہ حیدری بابا جی بلند نعرہ حیدری نعرہ صلوات مالک کائنات کو آباد و شاد رکھے دعا سارے واسطے منگی آمین تھوڑے بنا آکھیے مالک کائنات کو آباد و شاد رکھے ویڑے ہو جائیں تا قیامت آباد و شاد رہویں جتھوں حسین دا ذکر تھیندے مالک سارا کو آمین اکھن دی توفیق عطا فرما جڑے ٹور کے آئے مالک ہر قدم دا اجر عظیم عطا فرما جنہاں ذکر چ معاونت کیتی اے دامے درہمے یا سخنے مالک انہاں دے رزق مال جان عزت آبرو دے وچ برکت عطا فرما تہاڈا اس مقدس بارگاہ دے وچ ٹرایا پنجاں تے بہاراں دا خالق اپنی بارگاہ وچ قبول فرما مالک کائنات بانیان مجلس مؤسسین مجلس اراکین مجلس جو بھی اس نیک مشن سر لیندے پین مالک نیک دلی حاجات قبول فرما مالک کائنات سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما سارے دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو جی لکھا ہے میرو رکھو جڑے بیٹھے وے میرو رکھو اجازت ذکر پاک شروع کر دے ماشاء اللہ درجات بلند ہوئے میرے والد محترم بابا سید نیاز حسین چاہ دے فرمیندے رہندے ہن مومنو دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خدا بندے عالم ہر مومن دا خاتمہ نیک کرے اور جڑے ناں دے سہارے ساری قوم زندہ ہے بوقت آخر ہر مومن دی زبان تے نام علی جاری ہو رمندراندے ان دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خدا بندے عالم اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے جڑی اکھا سکدی ان کے بارے میں آقا دی زیارت کروں اس بارے میں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہی میرا امام الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمومنین والنار للكافرين والمنافقين بے شمار الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات سلوات دا اجر ذاکر مولوی نی آل محمد دے ہونے بلند آواز نال پڑھو چا سید سکلائے
العين الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين ابوالقاسم محمد صلوات صلی اللہ سیدہ دے تو ہن یاد تیری قید رہائے کوئی انتظار نہیں تو ہن آد تیری قید رہائے میرا بخت اقبال لٹا کے تیرے شہر دے وچار ہی رات روندا میں میت ہمشیر تیرے شہر دے وچ ہر کوئی تو نہیں سمجھدا رہی رات روندا میں میت ہمشیر دا چاک آدھے میں کو نہیں بھولن آیا میری بھیڑ نہیں ماری وہ چولا کفان بنا کے کیا مل گئی شام دے رستہ تے میری بیوا بھیڑ ٹرا کہیں تے کوئی گلا نہیں کیونکہ ذاکر بندہ اتنا ہی ہوں دے جتنی ایک پاکاں دی عطا ہوئے اور میرے عقیدے مطابق ہاں جو اوہ آمنی جڑی ہاں جی تلے سین درو مال آسی ظالمہ دے سجا تری اکائی دھری ہا ان وطن تے والوان ان رو پایا میں تو نے ایک لمحی زائر نہیں کیتا وطن دا نام آئے غریب دی رات ودیے آدھے ظالمہ دے سجا میں اکھے وطن تے والوان تری رات ودھ پئیے سیادہ دے ظالم توں جو آدھے وطن تے والوان میں کو ڈسا کہندہ وطن کہنا وطن آدھے وطن مدینہ سیادہ دے مدینہ نانے محمد دے نجف دے علی دیے کربلا میرے باب حسین دیے سیادہ دے شام نویکلی میری پھوپھی آلیا دیے یہ کہ ڈسا تیرے کوئی وطن ہے سیادہ دے میں دائیو وطن جیت راشدی آدھا ہووے سیادہ دے میری پھوپی میرے کول چادر منگے میں ہوں دے پردے کو یاد کر کرو بسم اللہ جب رو پھائیو آدھے سجاد وطن دے والوان بھیڑی بھیرا ونال خوش واس جدا بھیڑی بھیرا ودنا میں غریب باندھا باندھا مٹی تے بائے گے اے آدھے سجاد روندا کیوں ہے ای کمینے دے دیکھ آدھے کمینا بعد مست شراب دے نشے آویت او میری وسدی جو کلوٹائی ای غریب دی آواز پئی آندی ہے میں وطن دے ونج کے کیا کرنا ہے میری کہڑی چیز بسم اللہ بچائی ہے یا غریب دی ڈا نکلی آدھے میرے جگر کو کھا بازار گیا ہے بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کر بسم اللہ بس میں مقصد لمبا پڑھو نہیں مقصد حاضری ہے بات بندہ لمبا تاں پڑھے جو بات پڑھانا لے چنگا نہ بیٹھے ہوں بزرگ بیٹھن مالک سایہ قائم رکھے لفظ سمجھتے میں ایک وین کراں چاہیے عبادت مکمل ادھی رات دا ٹائم ہے تے شام دا زندان ہے ہے وہ کرن دے دل تے لفظ اثر کرے یا جس دی توجہ ہوے ہر بندہ ہے نہیں کر سکدا ادھی رات دا ٹائم شام دا زندان لفظ اچھا دا ادھی رات دا ٹائم شام دا زندان کمینے دے کمینے سپاہی آ کے سجاد دے زنجیر ہلائیں بسم اللہ جڑے قدر کریں دے بیٹھے علی دی دیئے جر دیونے امام سجاد یہ کمینے تو دیکھ کے دن عجب مزاج ہیں یہ شام کے لوگ عجب مزاج ہیں
یہ شام کے لوگ مولا وجہ کیڑی ہے فرمند نیند آتی ہے تو زنجیر ہلا دیتے ہیں. بسم اللہ کڑیاں تو متھا چاہے باقر دے بڑھڑے بابے نے تینو عبرت بھریاں نگاہیں دیکھ کے فرمندن جے میرا نام نہ وی آندا تا لوگ میں کو قیدی سڈن دین میں کو قیدی چ سڈے آ زنجیر ہلائے نہیں میرے زخم دکھائے نہیں جڑے لفظ سمجھن دے بیٹھن روندے بیٹھن ایں ویلے رات دے کوئی تماشا ہی نہیں آندا سارے مکانی آندے ہن لفظ سمجھے کیوں سڈئی اے کمینہ عادت ہے کو ظالم سڈے سیدہ دے توں ٹر جل میں ہنے پتر کو نال لا کے آندا پیا لب سمجھیں جڑا کدنا پتر کو نال لا کے آندا پیا کئی بندے ایں گلوں بے غوری کر گئے چپ کر گئے جو کلا ونجن تو سجاد ڈرتا ہوسی یا کوئی موت دا خوف ہوسی نہیں میرا ویر اگر نہ سمجھ سکا تے بزرگ ادب دی حیا دی ذکر کر گئے نو فرمیندے ہیں نانے دی امت مجبوری ہو جی بنائی ہے جن پیو ویندا ہا پتر کو ونجنا پوندا ہا. بسم اللہ بسم اللہ عالوی کئی بندے نہیں سمجھ سکے تادب دے دائرے چ کلام رکھنا چاہنا بزرگ فرمیندے نے حالے وی نہ سمجھ سکے تے اس تو زیادہ سلیس میں نہ کر سکدا سجاد امام کو انہ مہمان سمجھ کے پیو پتر کو ایہو جیاں ہار پوائے اگر پیو کمر سدھی کرے ہا تے پتر دیاں تلیاں پٹیج ویندیاں ہیں پتر تلیاں ٹیکے ہا تے پیو دی کمر جھک ویندی ہے باقر دے سر دو جھکے اٹھی میرا لال پیشی دا ٹائم تھی گے امام باقر آسے پاسے دیکھ کے فرمیندن بابا انصاف نال دسا ادھی رات کو کہیں دیا پیشیاں ہوں دیا اس علاقے دے شریف واسی بزرگ فرمیندن والے آخس میرا لال دی کو انہاں دیا پیشیاں ہوں دیا جنہاں دا کوئی بچ گیا ہوئے کڑیاں تا بہو کنجیس تقدیر نے کڑی دے نال کڑی رلائی کڑیاں دے چھنکار تے آواز تے آلیا سین دا متھا زندام دے دروازے تے آ لگے سجاد کن تیاری ہے پیا مت کوں دسیندا پیا جو میں کو ظالم سدے میں دربار پیا ویندا تے ڈاکا دن میں دربار پیا ویندا میری سین ادی میں تے کو کلا نہ ونجن دے سا تو سن کے چپ کر گئے. بزرگ فرمیندے ہیں بچہ ہویا جگر سجاد دا اکھیاں والے پاسوں لڑ ہے پھوپی نو ریٹس آدھیا سجاد اوکھی غلط نے میں کیتی تیری رات ود پئی ہے سیدہ تے پھوپی اما کوئی ویلا یاد دی وائی جملہ اکھے میں کوئی منظر یاد آ گئے کیڑا ویلا سیدہ دے 28 رجب دا دین ائی مدینے دا شہر ائی سونی پئی وسدی آویں میرے بابے ایو جملہ اکھائی جو میں دربار میں نہ تائیں ایو جملہ اکھائی جو میں کلا نہ ونجن دے سا میں کو حال تک کو منظر یاد ہے میں دے دریا میں کہیں بوہے چو چاچا باس آیا کہیں دروازے چو حنفیہ کہیں چو اکبر کہیں چو قاسم ہن جو میرا دامن پکڑے دی تے میں کو رکے دی دس کون بچ گئی ہے آدھی بھاوے جو کوئی نہیں بچہ میرے دیکھ میں علی دی دھیا تیرے پیو دی لاش تے کھڑ کے وعدہ کی تہم میں اپنی نسل مکئیے تیری نسل بچے سا سجاد ہی کو بچ گئی ہیں کچھ تھی گیا میں بھرا کو کیڑا جواب دے سا سیادہ دے پوپی اما حالے میں کو کچھ نہیں تھی ہونا کیوں حالے تا میں تیرے برکے کوئی 40 سال رت رو ہونے. بسم اللہ ایک لب سمجھ دے عبادت مکمل ایک وین کر کے بزرگ فرمیندے ہیں پوپی کو لوکھے اجازت گن کے میری سینہ دی جے تک تو نول سینہ میں دروازے تے کھڑی راسا اوکھے اجازت گن کے جلے دربار اچھے کمینے دے دربار اچھے نٹھس آج او منظر نہا جڑا اگے دیکھ کے ویندہا کوشش کیتی کرو یا تا کہندی جا نمل کرو جو جا مل بیٹھے تو بولے ضرور کرو اگر رون نہیں آندا تو ہے تو کر سکتے ہو نا لب سمجھے او دربار دا منظر نہ آج کمینہ تاخت نہیں مٹی تے بیٹھے امام ہی تو دیکھ کے ظالم دا بچہ تے کو تو مٹی تے باہوں نہ کل نفرت ہے رسا کیوں مٹی تے بیٹھے آدھے سجاد اے تاخت ہی تاج ہے رئیت ہی راج ہے ایک جملہ آکھنا چاہنا اللہ کرے ہر کوئی قدر کرے جیڑا آکھے نا سجاد میں تے کوئی گلو سدے جو میں بھول گیا جنا ہے کتی انہوں کو سمجھ آئیے آکھس میں بھول گیا سیدہ دے تو بھول گیا میں رول گیا جنا قدر کیتی علی دی دھی اجر دے ہوئے بسم اللہ دین کی دراز میں تو بھول گیا میں رول گیا دے سجاد اے تاخت ہی تاج ہے ریت ہی راج ہے بدلے چھو میں دے چھوٹا جیاں کام کر سیدہ دے اتنا وڈا لالچ دے کہ چھوٹا جیاں کام کیڑا کمینہ دے چھوٹا جیاں کام ہی ہو جو میں کو پیو دا قتل معاف کر ہر بندے ہے نہیں کی تھی یہ کو سمجھے یہ ہوئی ہے کی تھی جنہاں کہ دے نا پیو دا قتل معاف کر لفظ میرے نہیں درجات بلند ہوئے بابا سید صابر حسین شاہ دے
ਫਰਮਾਉਂਦੇ ਆਏ ਇਮਾਮੀ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਖੇ ਕਮੀ ਨਾ ਤੈਂ ਤਖ਼ਤ ਤਾਜ ਤੈਂ ਰਈਅਤ ਰਾਜ ਰਾਏ ਬਸਰੇ ਦੀਆਂ ਜਾਗੀਰਾਂ ਦੀ ਕੀਮਤ ਮੇਰੇ ਪਿਓ ਦੇ ਖੂਨ ਦਾ ਇਵਜ਼ਾ ਚਲਾਏ ਸਈਆ ਦਾ ਦਿੱਤਾ ਸਾਰਾ ਕੁਝ ਇਕੱਠਾ ਕਰੂੰ ਤਾਂ ਹੀ ਮੇਰੇ ਜੌਨ ਦੇ ਖੂਨ ਦਾ ਕਤਰਾ ਹੀ ਨਹੀਂ ਬਣਦੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿਹੜੇ ਕਦਰ ਕਰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਇਸ ਖੂਨ ਦਾ ਇਕੱਲਾ ਵਾਰਿਸ ਮੈਂ ਨਾ ਹਾਂ ਪਹਿਲਾ ਵਾਰਿਸ ਉਹੋ ਜਿਹੀ ਰਬੂਬੀਅਤ ਬਚਾਈ ਸੀ ਦੂਜਾ ਵਾਰਿਸ ਉਹੋ ਜਿਹੀ ਨਬੂਵਤ ਬਚਾਈ ਸੀ ਤੀਜਾ ਵਾਰਿਸ ਉਹੋ ਜਿਹੀ ਇਮਾਮਤ ਬਚਾਈ ਸੀ ਰੋ ਰੋ ਤੇਰਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਸੈਂ ਸਈਆ ਦਾਦਾ ਚੌਥੀ ਵਾਰਿਸ ਉਹੋ ਜਿਹੀ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਰਾਤ ਤਾਂ ਕਈ ਕਈ ਮੀਲ ਪੈਦਲ ਸਫ਼ਰ ਕਰਾਇਆ ਅਤੇ ਕਈ ਕਈ ਘੰਟੇ ਦੀਆਂ ਪੇਸ਼ੀਆਂ ਦਿਵਾਈਆਂ ਨੇ ਇਹ ਦਾ ਸਜਾਦ ਮੈਂ ਤਾਂ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਫੁੱਪੀ ਕੋ ਆਖ ਮੈਂ ਕੋਈ ਭਰਾ ਦਾ ਖੂਨ ਮਾਫ਼ ਕਰੇ ਸਈਆ ਦਾਦਾ ਮੈਂ ਵੰਝ ਆਹਦਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਜਵਾਬ ਦੇ ਸੀ ਮੈਂ ਆਦੇ ਸਾਂ ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੁਖਤਸਰ ਕਰ ਨਾ ਸਕਦਾ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾਪਸ ਵੱਲੇ ਜਿਵੇਂ ਜੋ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਸਨਾ ਜੋ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਖੜੀ ਰਾਸਾਂ ਉਵੇਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਖੜੀ ਹੈ ਪਹਿਲਾ ਕਦਮ ਇਮਾਮ ਸਜਾਦ ਨੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖੇ ਨਾ ਭੁੱਲ ਗਈਆਂ ਨਾ ਥੱਕ ਗਈਆਂ ਵੱਚ ਆਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਇਮਾਮ ਸਜਾਦ ਨੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖੇ ਤੇਰਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ ਕਰਿਆ ਸਵਾਲ ਸੈਯਦਾ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜੋ ਆਖਈ ਕਿਆ ਸਜਾਦ ਅੱਗੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਕੈਦ ਨਾ ਹੈ ਹੈ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਾਮ ਦਾ ਦਵਾਰ ਆ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਮਾਲਿਕ ਤੋਂ ਕੋ ਮਕਾਮ ਲਿਖਾਵੇ ਇਹ ਤੱਕ ਮੌਤ ਨਾ ਦੇਵੇ ਦੁਆ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਾਤਰ ਮੰਗੀ ਜਿਹਨੇ ਆਮੀਨ ਦੀ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਚੱਕੀ ਤੀ ਜਿਹੜਾ ਲੁੱਟ ਲੁੱਟੀਏ ਲੁੱਟਣ ਵਾਲਾ 90,000 ਜਿਹੜਾ ਮਿਲੀਏ ਬੱਚਾ ਵਾਲਾ ਇੱਕੋ ਬੀਮਾਰ ਜਿਹਨੇ ਕਦਰ ਕੀਤੀ ਹੈ ਛੋਟੀ ਜਿਹੀ ਗੰਢੜੀ ਹਾਦ ਨਾਲ ਲੈ ਆਦਾ ਕਈ ਵੇਲੇ ਅਸਗਰ ਦਾ ਪਾਣੀ ਮੰਗਣਾ ਯਾਦ ਆਉਂਦਾ ਕਈ ਵੇਲੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਕਈ ਵੇਲੇ ਕਾਸਿਮ ਦੇ ਸਿਹਰੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆ ਕੇ ਗੱਡ ਰੱਖੀਏ ਸਈਆ ਦੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਮਾਲ ਉਹ ਚਾ ਗਿਓ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਅਕਬਰ ਦੇ ਸਿਹਰੇ ਚਾਇਨ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਕਾਸਿਮ ਦਾ ਗਾਣਾ ਚਾਏ ਹੁਸੈਨ ਦੀ ਭੇਣ ਫਿਰਾ ਉਹਦਾ ਲਖਮੀ ਚੋਲਾ ਚਾਏ ਅਲੇ ਦਵਾਨ ਬੈਠੀ ਆਦੀ ਬੈਠੀ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਤੇਰਾ 70 ਕਦਮ ਤੇ ਪਾਣੀ ਮੰਗਣਾ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਰਾਤ ਦੇ ਪਰਛਾਵਣ ਆਇਓ ਗੈਰਤ ਵਾਲੇ ਹਰ ਕਈ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੇ ਦੇਵਰ ਚਾਏ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਦੇਵਰ ਬੱਚਾ ਏ ਇਮਾਮ ਆਪਣੀ ਅਬਾਉ ਦੇ ਥੱਲੇ ਲੁਕਾਏ ਆਦੀ ਸਜਾਦ ਆਦਲ ਇਮਾਮ ਏ ਜੇ ਧਮਾਲ ਉਹ ਵਾਪਸ ਦੇ ਸਈਆਦਾ ਦੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਏ ਮੈਂ ਕੋਈ ਦਾ ਵਾਰਿਸ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਆਦੀ ਕਹਿ ਕੁੜੇ ਸੇ ਜਾਂ ਖੋਏ ਨਾ ਸਈਆਦਾ ਦੇ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਕੰਡ ਕਰੋ ਬੀਬੀਆਂ ਕੰਡ ਕੀਤੀ ਏ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਜਲਦੀ ਆ ਮਾਸੂਮਾ ਦੇ ਦੁਰ ਖਿਨਵਾ ਆਦੇ ਦੇਖ ਤਾਂ ਸਹੀ ਤਾਜ਼ਾ ਖੂਨ ਲਗਾ ਹੋਇਆ ਏ ਮੈਂ ਕੋ ਆਦੀ ਸਜਾਦ ਮੇਰੇ ਕੰਨ ਦੁਖਦੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿਹੜੀ ਲਹਿਰ ਆ ਗਈ ਹੈ ਮਸਾਹਿਬ ਦੀ ਮੈਂ ਰਾਵੀ ਆਲੀ ਦੀ ਧੀ ਰਾਵੀ ਹੋ ਗਈ ਮਿਲ ਗਈ ਸੀ ਲੁੱਟ ਤਰਾਏ ਮਹਮਲ ਬਸ਼ੀਰ ਮਹਾਰੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਖੜੇ ਹੱਕਲ ਮਾਰੀ ਸੀ ਕੈਦੀ ਮਾਂ ਦਸਾ ਰਸਤੇ ਡੂਬ ਪਏ ਵੇਂਦੇ ਕਿਹੜੇ ਰਸਤੇ ਤੇ ਵੰਜਣੇ ਅੱਜਾ ਸਜਾਦ ਬੋਲਣਾ ਤ੍ਰੀਜੇ ਮਾਮਲੀ ਚੋਂ ਬੁੱਢਾ ਹੋਇਆ ਵੈਣਾ ਹੈ ਸਜਾਦ ਦੀ ਮਹਾਰੀ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਕੋਈ ਉਹ ਰਾਵੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਦਵੇਣਾ ਹੋਵੇ ਜਿਨਾ ਲੱਭ ਸਮਝੇ ਉਹ ਰੋਣ ਇਹ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਉਹ ਦਵੇਣਾ ਹੀ ਹੈਰਾ ਤਾਲੇ ਕਬਰਿਸਤਾਨੇ ਫਰੀਬਾਂ ਦੇ ਮਹਮਲ ਟੁਰ ਪਾਏ ਅਜਾ ਮਾਮਲ ਬੈਠੇ ਨਾ ਆਏ ਖੜੇ ਮਾਮਲ ਤੁਹਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਇਵੇਂ ਲੱਥੀ ਹੈ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਰਹਾਲੀ ਜੁਝੜਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਅਦਬ ਸੁਣਨ ਦੇ ਕਾਇਲ ਹੋ ਉਹ ਕੋਈ ਘਰ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਚ ਮੌਤ ਨਾ ਆਈ ਹੋਵੇ ਕਈ ਪਰਚਾਵਣੀਆਂ ਤੇ ਗਈਆਂ ਹੀ ਉਹ ਸੀ ਕਈ ਪਰਚਾਵਣੀਆਂ ਝੱਲੀਆਂ ਹੀ ਉਹ ਸੀ ਜਿਹੜਾ ਮਰਦ ਮਰਦ ਕੋ ਪਰਚਾਵੇ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੇ ਫਾਤਿਹਾ ਦੇ ਨਾ ਲੇਕਿਨ ਮਸਤੂਰਾਂ ਦੀ ਆਦਤ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਮਸਤੂਰਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਹਵੇਲੀ ਦੇ ਦਰ ਤੇ ਖੜ ਕੇ ਦੇਖਦੀ ਹੈ ਦੇਖਾ ਮਰ ਵੰਜਣ ਵਾਲੇ ਦੀ ਮਾਂ ਕਿੱਥਾਂ ਬੈਠੀ ਹੈ ਉਪ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਹੁੰਚੇ ਮੁਕਾਣ ਰਿਓ ਅਗਰ ਸਮਝ ਜਾਵੀ ਨਾ ਵੀ ਤੇਰਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਜ ਬੀਬੀਆਂ ਦੇ ਹੱਥ ਖੁੱਲ ਗਏ ਦੂਵੇਂ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਆਦੀ ਨਾਸ ਕਰਦੀ ਮਾਂ ਧੀ ਦੀ ਮੁਕਾ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆਦੀ ਕਿਵੇਂ ਆਵਾ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਛਾਹੇ ਟੁਰਦੀ ਵਾਰੀ ਵਾਦਾ ਕੀਤਾ ਹੈ ਮੈਂ ਜੇ ਤੇ ਜੀ ਸਨ ਛਾ ਤੇ ਬਸ ਨਾ ਠੱਡਾ ਪਾਣੀ ਪੀਸ ਇਮਾਮ ਮਜਬੂਰੀ ਸਮਝੀ
ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਛਾ ਹਟ ਗਈ ਇਵੇਂ ਆਈ ਆ ਜਿਵੇਂ ਝੀਕ ਦਾ ਪਾਣੀ ਆਵੇ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੇ ਹੱਥ ਉਵੇਂ ਅੱਡੇ ਰਹਿ ਗਏ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਖੜ ਨਹੀਂ ਸਕੀ ਬਹਿ ਰਹੀ ਹੈ ਬਹਿ ਨਹੀਂ ਸਕੀ ਪਾਸੇ ਨਾਲ ਸਮ ਗਈ ਹੈ ਤਾਵੀ ਦੇ ਕਬਰ ਕੋਈ ਵਿਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਏ ਜਿਵੇਂ ਡਰੇ ਬਾਲ ਕੁਮਾ ਲੁਕੇ ਦੀਏ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਮਾਸੂਮਾ ਜਾਗ ਮਾਂ ਵਤਨ ਦੇ ਵੱਲੀ ਵੇ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਨਹੀਂ ਤਾਂ ਪੁੱਛਦੀ ਆਵੇ ਕਾਇਦਾ ਛੁੱਟ ਸੇ ਨੀ ਕੋਈ ਹਰ ਕੋਈ ਰੋਂਦਾ ਪਿਆ ਰਾਤ ਰੋਣ ਲਈ ਮਾਮ ਕੋਲ ਆਏ ਆਪਣੀ ਅਬਾਹ ਦੇ ਨਾਲ ਜ਼ੇਵਰ ਕੱਢੇ ਨਾ ਮਾਸੂਮਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਤੈ ਦੇ ਦੁਰ ਮੈਂ ਸਿਮਰ ਤੂੰ ਉਹ ਕੀ ਨੀ ਆਇਆ ਮੇਰੇ ਦਰਦਾਂ ਦੀ ਸਾਰੇ ਰੋ ਪਏ ਹੋ ਜਿਤਨੇ ਲਫ਼ਜ਼ ਪੜੇ ਇਹ ਸੁਣਨ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਦੇ ਹਨ ਹੁਣ ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਆਖਣੇ ਦੇਖ ਸੇ ਤੇ ਸਮਝ ਆ ਸੀ ਬਣੀ ਹੋਈ ਮਜਲਿਸ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਇਹ ਕੁਝ ਮਜਲਿਸ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਬੇਰਿਆ ਮਜਮੇ ਚ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਵੀ ਹਰ ਕੋਈ ਰੋਂਦਾ ਪਿਆ ਹਾ ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਹਰ ਕੋਈ ਰੋਂਦਾ ਪਿਆ ਹਾ ਅਚਾਨਕ ਮਾਸੂਮਾ ਦੀ ਕਬਰ ਹੱਲੀ ਕਬਰ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਾਏ ਗਰੀਬੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਵਹਿਣ ਕੀਤੇ ਸੱਜਾਦ ਅਲੀ ਸਾਹਿਬ ਕਬਰ ਚ ਆਰਾਮ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਆਦੀ ਸਜਾਉਦਾ ਆਪਣੇ ਰਾਤ ਰੋਣ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਮੇਰੀ ਚਾਚੀ ਕੁਰੋ ਹੁਣ ਰੋਣ ਹੀ ਤੇਰੇ ਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਇਮਾਮ ਡਿੱਠਾ ਹੈ ਕਿਆਮਤ ਦਾ ਮਨਜ਼ਾਰੇ ਅੱਬਾਸ ਦੀ ਬੇਵਾ ਹੈ ਅੱਬਾਸ ਦਾ ਕੱਟਾ ਹੋਇਆ ਸਾਰ ਮਾਸੂਮਾ ਦੇ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਰੱਖੀ ਬੈਠੀ ਹੈ ਆਦੀ ਬੈਠੀਆ ਸਖੀ ਦੀ ਧੀ ਜਾਗ ਆਦੀ ਮਜਬੂਰ ਚਾਚਾ ਮਾਫੀ ਮੰਗਣਾ ਆਦੀਏ ਜਾ ਗਿਆ ਮਾਸ਼ ਕੀ ਚਾਚਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਆਓ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ